ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، مەن قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراقتىن. ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى سىلەرگە بەرگەندىن كېيىن، بۇ تەدبىر ياي سىن دەرسلىرىدە ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى كىتابلىرىدىن ئوقۇيدىغان ماقالىلەر، ئۇنى ئايرىم بىر دەرس قىلغان، قىلىپ كېلىۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن مۇنۇ بىر كىتاب بار قولۇمدا، سىلەر كۆرگەن. ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن. بۇ ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى كىتابى. بۇ كىتابنى قېرىندىشىمىز باتۇر قاراخانلى ئۆتكەن يىلى تەرجىمە قىلغان كىتابتى. بۇ كىتابنى بىز ئۆگىنىشنى باشلاپ، 13-دەرسكە كەلگەن ۋاقتىمدا، مەن ئەسلى 13-دەرسنىمۇ 9-ئاينىڭ 29-كۈنى مۇشۇ تور يۈزىدە قىپتىكەنمەن. بۇ كىتابنى بۇ دەرس قىلغان ۋاقتىمدا ئاۋاز، مۇشۇ مېنىڭكى ما مىكروفون باغلانماي نېمىگە، ئايپەدكە. شۇنىڭ بىلەن ئاۋاز سۈپىتى ناچار بولۇپ قاپتىكەن. ئورخان ئارسلان خوجام، ئاللا سىزدىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. قولۇمدىكى بۇ ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن كىتابنى يەنە بىر ئاۋازىنى تېخىمۇ ياخشى، سۈپەتلىك ھالەتتە سىلەر بىلەن ئورتاقلىشىمەن، جېنىم دوستلار. ھازىر سائەت ئىستانبۇلدا 12:30تىن ئاشتى، 12:30 بولاي دېدى. تېخىمۇ ياخشى ئۆگىنىش ئۈچۈن بۇ ئىنساننىڭ تەقدىرى تاللاشتۇر دېگەن ماۋزۇ بىلەن، ئۇندىن كېيىن ئىرادە ھۆرىيىتى دېگەن ماۋزۇ، ھىدايەت ۋە زالالەت دېگەن ماۋزۇنى بىرلىكتە سىلەر بىلەن قايتا ئورتاقلىشىپ ئۆتمەكچى، جېنىم دوستلىرىم. ئىرادە ھۆرىيىتى، ئۇندىن كېيىن ھىدايەت ۋە زالالەت. بۇ ناھايىتى مۇھىم بىر مەزمۇن بولغاچقا، سىلەر بىلەن قايتىدىن ئۆگىنىۋاتىمىز. ئاندا بولسا، قولىمىزدىكى بۇ ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى، ئۇستاز مۇستافا ئىسلام ئوغلىنىڭ كىتابىنى ئۆگىنىشكە باشلايمىز. ئىنساننىڭ تەقدىرى تاللاشتۇر. يەنى سېچىم. ئىنساننىڭ بىردىنبىر ئۆزگەرمەس تەقدىرى تاللاش، يەنى تەھيىر ھەققىدۇر. ئەقىل ۋە ھۆر ئىرادىسى بىلەن ياخشى ۋە ياماننى ئۆزى تاللايدۇ. بۇ مەنىدىن ئېلىپ ئېيتقاندا، ئىنسانغا بېرىلگەن ئامانەتنى ئىرادە دەپ تەپسىر قىلغانلار بۇ ئۇقۇمنى توغرا شەكىلدە يەشكەن بولىدۇ. ئىرادە ئىنساننى ئىنسان قىلغان ئامىلدۇر. تاشنىڭ ئىرادىسىز بولۇشى ئۇنىڭ ئۆزگەرمەس تەقدىرگە ئىگە بولۇشىنىڭ سەۋەبى بولغان بولسا، ئىنساننىڭ ئىرادىلىك مەخلۇق بولۇشى ئۇنىڭ تەقدىرىنىڭ ئۆزگىرىشچان ئىكەنلىكىنىڭ سەۋەبىدۇر. شۇنداق، ئىتائەت پەرىشتىلەرنىڭ تەقدىرىدۇر. گەرچە پەرىشتىلەر ئاڭلىق مەۋجۇدىيەت بولغان بولسىمۇ، لېكىن ئۇلار مۇرىت ۋە مۇتەھەييىر، ئىرادىلىك ۋە تاللىيالايدىغان مەۋجۇدىيەت ئەمەس. ئۇلار مۇتى، يەنى ئىتائەتكار مەۋجۇدىيەتلەر بولۇپ، پەقەت ئەمىرگىلا ئىتائەت قىلىدۇ. لېكىن ئىنساننىڭ تەقدىرى ئىتائەت قىلىش ئەمەس. ئەگەر ئىتائەت قىلىش ئىنساننىڭ تەقدىرى بولغان بولسا ئىدى، ئىنسان تەقدىرىدىن قاچالمايتتى. مەيلى خالىسۇن ياكى خالىمىسۇن، ئاسمانلار ۋە زېمىنغا ئوخشاش ئىتائەت قىلىشقا مەجبۇر بولاتتى. ھەممىگە مەلۇم، ئىنسان ئاللاھقا ئىتائەت قىلغاندەك قارشىمۇ چىقالايدۇ. يەنى ئىتائەت ۋە ئىسيان ئىنساننىڭ تەقدىرىدۇر. بۇنى بۇ شەكىلدە يېشىش ئانچە توغرا ئەمەس. ئىنساننىڭ تەقدىرى ئۆزىگە بېرىلگەن ئىرادىسىگە ئاساسەن ئەركىن ھالدا تاللاشتۇر. يىغىنچاقلىساق، تاللاش ئەركىنلىكى ئاللاھ ئىنسانغا بەلگىلىگەن تەقدىردۇر. ئىنساننى مەخلۇقاتنىڭ ئەڭ مۆتىۋىرى قىلغان ئامىلنىڭ ئۇنىڭ تەقدىرىدىكى ئۆزگىچىلىك ئىكەنلىكىنى ئېيتىش خاتا بولمىسا كېرەك. چۈنكى ئىنسانلاردىن باشقا بارلىق مەخلۇقلارنىڭ تەقدىرى باشقا تاللاشسىز ئاللاھقا بويۇن ئېگىشتۇر. پەقەت ئىنسانلار ئىرادە بىلەن مۇكاپاتلانغانلىقى ئۈچۈن ئۇنىڭ تەقدىرىدە ھەم ئىتائەت، ھەم ئىسيان بار. ئىنساننى مەخلۇقاتلار ئىچىدە ئۆزگىچە قىلىپ، ئاللاھقا خەلىپە قىلغان ئامىلمۇ دەل بۇ ئىرادىدۇر. باشتا ئاسمانلارغا، زېمىنغا ۋە تاغقا تەڭلەنگەن ۋە ئۇلار ئېلىشتىن ئۆزىنى قاچۇرغان ئامانەت بولغان ئىرادىنى ئىنسان ئالغان ئىدى. ئىنسان ئىرادىنى قوبۇل قىلىش بىلەن تەڭ مەسئۇلىيەت ياكى جاۋابكارلىقنى ئۆز ئۈستىگە ئالغان ئىدى. ئىرادە ئەركىنلىكى بۇ تەكلىپنىڭ ۋاز كېچىلمەس شەرتىدۇر. ئاللاھنىڭ ياراتقان ۋە تەقدىرىنى تاللاش قىلىپ بېكىتكەن ئىنساننىڭ نېمىنى تاللايدىغانلىقىنى ئەزەلىي ئىلمى بىلەن بىلىشىنى، ئىنساننىڭ تاللاش ئەركىنلىكىنى بوغۇش ياكى ئىنساننىڭ بۇ ئەركىنلىكىگە مۇداخىلە قىلىش دەپ قاراش توغرا ئەمەس. ئاللاھنىڭ ئەزەلىي ئىلمى بىلەن ئىنساننىڭ بارلىق قىلمىشىنى بىلىشى، ئىنساننىڭ ئىرادە ئەركىنلىكىگە مۇداخىلىسى بولمىسا، ئۇنداقتا بۇنىڭ تەقەززاسى زادى نېمە؟ ۋەقەلەرنىڭ يۈز بېرىشىدە ئاللاھنىڭ مەزكۇر ئىش ياكى ۋەقەنىڭ نەتىجىسىنى ئالدىن ئالا بىلىشىنىڭ رولى نېمە؟ بۇ خىل سوئاللارنىڭ بىھۇدە ئىكەنلىكىنى دىققەت بىلەن قارىغان بىرسى بىر قاراشتىلا ھېس قىلالايدۇ. ئاللاھنىڭ بىلىشى ئىنساننىڭ ئەركىنلىكى ۋە مەسئۇلىيىتىنى ئەمەلدىن قالدۇرىدىغان بىر ئامىل ئەمەس. ئاللاھنى بىلمەيدۇ دېگەن تەقدىردىمۇ، تۆۋبە، ئەستەغپۇرۇللا، ئاللا بۇنىڭدىن پاكتۇر. ئىنسان نېمىنى تاللىغان بولسا، ئالدىنقى ئەھۋالدىمۇ ئوخشاش نەرسىنى تاللايدۇ. ئاللاھنىڭ ئەزەلىي ئىلمى بىلەن ئىنساننىڭ ھۆر ئىرادىسى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى مۇنداق چۈشەندۈرۈشكە بولىدۇ. يەنى، كىشى كۆرمىگەن ياكى قايسى سەھنىلەرنىڭ بارلىقىدىن بىخەۋەر بىر فىلىمنى كۆرۈۋاتقاندا، كىشىنىڭ قايسى سەھنىلەردە ھاياجانلىنىدىغانلىقىنى، قايسى سەھنىلەر چىققاندا قورقىدىغانلىقىنى ئۇ فىلىمنىڭ سېنارىستى بىلىدۇ. لېكىن ئۇنىڭ بۇلارنى بىلىشى فىلىمنى كۆرگۈچىنىڭ ئىرادىسىنى بوغىدىغانلىقى مەنىسىنى بىلدۈرمەيدۇ. تۆۋەندىكى ئايەت ئىنساننىڭ تەقدىرىنىڭ ھىدايەت ياكى گۇمراھلىق، ئازغۇنلۇقتىن بىرسىنى تاللاش ئىكەنلىكىنى ئەكس ئەتتۈرىدىغان ئەڭ ياخشى ئۆرنەكتۇر. ئەگەر ئاللا خالىغان بولسا، ئۇلارنىڭ ھەممىسىنى توغرا يول ئۈستىدە قىلاتتى. ئەنئام، 35-ئايەت. لېكىن ئاللا بۇنى خالىمىدى. بۇنداق بولۇشنى خالىمىغان يەنىلا ئاللاھتۇر. ئۇنداقتا ئاللا نېمىنى خالىدى؟ ئىنساننىڭ ھۆر ئىرادىسىنى ئىشقا سېلىپ، ئۆز ئىختىيارى بىلەن تاللىشىنى خالىدى، ئەلۋەتتە. نەتىجىدە ھەممىسى ئەمەس، ئاز ساندىكى كىشىلەر مۆمىن بولدى. ئەگەر بۇ تاللاشنى ئاللا ئىنساننىڭ ئىختىيارىغا بەرمىگەن بولسا ئىدى، ئىنسانلارنىڭ ھەممىسىنى مۆمىن قىلىش ئاللاھقا قىيىن ئەمەس ئىدى. لېكىن ئاللا بۇ مەسىلىدە ئىنساننىڭ تەقدىرىنى ئىرادىسىگە مۇناسىۋەتلىك قىلدى. دېمىسىمۇ، يۇقىرىدىكى ئايەتتىن كېيىن كەلگەن ئايەت بۇنى ئېنىق ئىپادىلىمەكتە. پەقەت ھەقىقىي قۇلاق سالىدىغانلار توغرا يولغا كېلىدۇ. يەنى، ئاللا تەقدىرىنى شۇنداق بەلگىلىگەن ئىدى. ئاللا ئالدىغا بارمايدۇ. ئۇلار، ئىنسانلار ئۆزلىرى كېلىدۇ. ئاللا ئۇلارنىڭ تاللىشىغا ماس ھالدا يا ئاڭلىشىنى ئاسانلاشتۇرۇپ، قۇلاقلىرىدىكى ھەقىقەتكە توسالغۇ بولىدىغان پەردىنى كۆتۈرۈۋېتىدۇ ياكى ئۇلارنى توغرا يولغا باشلايدۇ ياكى بۇنداق قىلماسلىق بىلەن گۇمراھلىققا پاتۇرىدۇ. يەنى گۇمراھلىقنىمۇ، ھىدايەتنىمۇ ئۆزى تاللايدۇ ئىنسان. كائىناتتا ئۆزگەرمەس ۋە ئۆزگىرىشچاندىن ئىبارەت ئىككى خىل ھەرىكەت مەۋجۇت. ئۆزگەرمەس ھەرىكەت ئىرادىسىز مەۋجۇدىيەتلەرنىڭ ھەرىكىتى بولۇپ، ئۇلار ئاللا بەلگىلىگەن سۈننەت دائىرىسى ئىچىدە ۋەزىپىسىنى ئادا قىلىدۇ. قۇياش، يەر شارى، ئاتومنىڭ ھەرىكىتى بۇلارغا مىسال بولالايدۇ. ئۆزگىرىشچان ھەرىكەت ئىرادىلىك ۋە ئاڭلىق مەۋجۇدىيەتلەرنىڭ ھەرىكىتى بولۇپ، بۇ ئۇلارنىڭ تەقدىرىدۇر. ئىنساننىڭ ھەرىكىتى بۇنىڭغا مىسال بولالايدۇ. ئاللاھ ئىرادىلىك ھەرىكەتنى ئىرادىسىز ھەرىكەتكە ئوخشاش ئۆزگەرمەس بىر شەكىلگە، يەنى ئادەت، يەنى سۈننەتكە خاس قىلمىغان. ئۆزگىرىشچان ھەرىكەت ئاللاھنىڭ ئۆزگىرىشچان سۈننىتىدۇر ۋە رەببىمىز ئۇنى ھەر پەيتتە ياراتماقتا. تاغلار، تاشلار، دەل-دەرەخلەر ۋە دەريالار مەنسۇپ بولغان ئۆزگەرمەس سۈننەتۇللاھنى تۆۋەندىكى ئايەت ناھايىتى يارقىن ھالدا ئىپادىلەپ بەرمەكتە. ئاللاھنىڭ قانۇنىدا، يەنى سۈننىتىدە بىر ئۆزگىرىش تاپالمايسەن. فاتىر، 43-ئايەت. قۇرئاندا بۇ ھەقىقەتنى تەكىتلىگەن بىر قانچە ئايەتنىڭ بارلىقى بىر ھەقىقەتتۇر. ئۆزگىرىشچان سۈننەتۇللا، يەنى تەقدىرنى تۆۋەندىكى ئايەت ئېنىق ئىپادىلەپ بەرمەكتە. ئۇ ئاللا ھەر ۋاقىت يېڭى بىر يارىتىش ئىچىدىدۇر. رەھمان، 29-ئايەت. ئاللا قەدىمكى يۇنان پەلسەپىچىلىرى ۋە كۈنىمىزدىكى ئىلمانىيلار چۈشەنگەندەك، كائىنات ۋە ئىنساننى يارىتىپ، ئۇلارنى ئۆز مەيلىگە قويۇۋەتمىگەن. ئاللا يەھۇدىيلەشكەن ئىسرائىل ئەۋلادلىرى ئىلگىرى سۈرگەندەك ئارام ئېلىشقا چىقىپ كەتمىدى. ئۇلارنىڭ بۇ قاراش پەقەت سەپسەتىسىدىن ئىبارەت، خالاس. ئاللا بارچە مەخلۇقنى ياراتقان، ھازىرنىڭ ئۆزىدىمۇ ياراتماقتا. ئۇنىڭ يارىتىشى ئۈزلۈكسىز داۋاملىشىدۇ. قۇرئان، ئۇ ھەر ۋاقىت يېڭى يارىتىش ئىچىدىدۇر دەيدۇ. چۈنكى ئۇنىڭ گۈزەل ئىسىملىرىدىن بىرسى خەللاقتۇر. بۇ ئىسىم دائىم يارىتىدىغان، ئىزچىل يارىتىدىغان، كۆپ يارىتىدىغان مەنىنى بىلدۈرىدۇ. بۇ سۆزنىڭ گىرامماتىكىلىق ئالاھىدىلىكى خەللاق سۆزىگە يارىتىشنى ئۆزىگە كەسىپ قىلغۇچى مەنىسىنى بېرىشنى تەقەززا قىلىدۇ. ئىلمانىي مۇشرىكلار ئاللاھنى ئارام ئېلىشقا چىققاندەك كۆرسىتىشكە تىرىشسىمۇ، ئاللا بۇلارنىڭ تۆھمىتىدىن خالىيدۇر. ئاللا ياراتقۇچىلىقىنى، تەربىيە قىلغۇچى ئىكەنلىكىنى، كامالەتكە يەتكۈزگۈچى ئىكەنلىكىنى داۋاملاشتۇرىدۇ. ئاللا رازى بولسۇن، تەھسىن ئاققۇت خوجام. ئاللا يازغاندا ۋە تەقدىرنى تەيىن قىلغاندا ھېچكىمگە مەسلىھەت سالمايدۇ. ئاللا پىرىنسىپلىرى بولغان بىر رەبتۇر. بۇ پىرىنسىپلىرىنى يەنىلا ئۆزى بەلگىلەيدۇ. ئاللا ئىلگىرى يازغىنىنى ئۆزگەرتكەن ۋاقىتتىمۇ ھېچكىم ئۇنىڭغا «سەن پەقەتلا يازىسەن، ئەمما بۇزالمايسەن» دېيەلمەيدۇ ۋە بۇ خىل مۇئامىلىدە بولالمايدۇ. ئاللا يازغىنىنى ئۆچۈرۈۋېتىش، ۋۇجۇدقا كەلتۈرگىنىنى يوق قىلىپ، ئورنىغا يېڭىسىنى بەرپا قىلىش، بەلگىلىگەن تەقدىرنى ئۆزگەرتىش قۇدرىتىگە ئىگىدۇر. قۇرئان بىزگە كىلاسسىك ئەقىدىنىڭ دەل ئەكسىچە ئاللاھنىڭ يازغىنىنى ئۆچۈرەلەيدىغانلىقىنى بىلدۈرمەكتە. ئاللاھ خالىغىنىنى بىكار قىلىدۇ، خالىغىنىنى ئۆز جايىدا قالدۇرىدۇ. ئانا كىتاب، تەقدىر كىتابى، لەۋھۇل مەھپۇز ئاللاھنىڭ دەرگاھىدىدۇر. رەئد، 39-ئايەت. ئاللاھ خەلقنىڭ ئەھۋالىنىڭ ئۆزگىرىشىنى بىر تەقدىر، يەنى شەرتكە مۇناسىۋەتلىك قىلغان. بىز ئىجتىمائىي ئۆزگىرىشنىڭ بۇ تەقدىرىنى قۇرئاندىن بىلەلەيمىز. ھەر قانداق بىر خەلق ئۆزىنىڭ نەپسىدىكىنى، يەنى ئەھۋالىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللاھ ئۇلارنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتمەيدۇ. رەئد، 11-ئايەت. يەنى ئۆزگىرىشنىڭ ئىلاھىي قانۇنى، قەدىرلىك قېرىنداشلار، سۈننەتۇللا دېگەن مانا شۇ. مانا بۇ ئىجتىمائىي ئۆزگىرىشتە ئاللاھ قويغان تەقدىر، يەنى ئۆلچەمدۇر. بۇ ئىلاھ ئۆلچەمنىڭ ۋۇجۇدقا چىقىشى كىشىنىڭ ئۆز نەپسىدىكى ئۆزگەرتىش بىلەن باشلىنىدۇ. بۇ ئىلاھىي ئۆزگىرىش، بۇ ئىلاھىي ئۆلچەمنىڭ ۋۇجۇدقا چىقىشى كىشىنىڭ ئۆز نەپسىدىكىنى ئۆزگەرتىشى بىلەن باشلىنىدۇ. بۇنىڭ ئەكسىچە، ئۆز نەپسىدىكىنى ئۆزگەرتمەي تۇرۇپ، خەلقنىڭ ئەھۋالىنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇش ئاللاھنىڭ تەقدىرىگە رىئايە قىلمىغانلىق بولىدۇ. بۇ ھەرىكەت، ئەلۋەتتە، مەغلۇبىيەت بىلەن نەتىجىلىنىدۇ. ئۆزىنىڭ بىر كىشىلىك ئەھۋالىنى ئۆزگەرتىشكە قىيالمىغانلارنىڭ ئىنسانىي تۈزۈمنى ئۆزگەرتمەكچى بولۇشىمۇ يۇقىرىدىكى ئىلاھىي تەقدىرگە خىلاپتۇر. بۇنداق كىشىلەرنىڭ سەمىمىيىتىگە كىم ئىشىنىدۇ؟ تۆۋەندىكى ئايەت بۇنىڭغا مىسال بولالايدۇ. وأن ليس للإنسان إلا ما سعى. ئىنسان پەقەت ئۆزىنىڭ ئىشلىگەن ئىشى، تىرىشچانلىقىنىڭ نەتىجىسىنى كۆرىدۇ. نەجم، 39-ئايەت. بۇ بىر ئۆزگەرمەس قانۇنىيەت، سۈننەتۇللا، تەقدىردۇر. شۇنداق، بۇ مۇۋەپپەقىيەتنىڭ قانۇنىدۇر. تىرىشقاق ئۇتۇق قازىنىدۇ. تىرىشقان ئۇتۇق قازىنىدۇ. بۇ قانۇنىيەتنى بەلگىلىگۈچى، بۇ تەقدىرنى بېكىتكۈچى ئاللاھتۇر. تىرىشچانلىق كۆرسەتمەي تۇرۇپ بىر نەرسىگە ئىگە بولۇشنى تەما قىلىش، ئاللاھ بەلگىلىگەن بۇ تەقدىرنىڭ سىرتىغا چىققانلىقتۇر. بۇ ئۇنىڭ تەقدىر چۈشەنچىسىدە مەسىلە بارلىقىنى ئەكس ئەتتۈرىدۇ. ئەجىر قىلماي تۇرۇپ ئىگە بولۇش، تىرىشماستىن ئېرىشىش، بەدەل تۆلىمەي ئىگە بولۇش دېگەنلىكتۇر. ھېچقانداق بىر مۇۋەپپەقىيەت ئاللاھ بېكىتكەن تەقدىرنىڭ سىرتىدا ۋۇجۇدقا كەلمەيدۇ. بۇ تەقدىر مۇسۇلمان بولسۇن بولمىسۇن، ھەممە كىشى ئۈچۈن ئوخشاشتۇر. ئايەتتە لىلمۇئمىن، مۇئمىن ئۈچۈن دېيىلمىگەن. ئەكسىچە لىلئىنسان، ئىنسان ئۈچۈن دېيىلگەن. ئۇنداقتا، ئۇتۇق قازانماقچى بولغان كىشى ئۇ ئىشتا پۈتۈن كۈچى بىلەن تىرىشىشى كېرەك. ئەلچىلەر مۆجىزىدىن ئىبارەت نېمەتكە ئىگە بولۇپ تۇرۇپمۇ، بۇ تەقدىرگە رىئايە قىلغان. رەسۇل باش قوماندان بولغان قوشۇنلارمۇ بۇ تەقدىرگە بويسۇنمىغان ۋاقىتتا مەغلۇبىيەتكە ئۇچرىغان ئىدى. يەنە مەسىلەن، سىنىلىش، ئىمان ئىمتىھانى بېرىش جەننەتكە كىرىشنىڭ تەقدىرىدۇر. سىنالماي، ئىمتىھان بەرمەي تۇرۇپ جەننەتكە كىرىشنى ئارزۇ قىلىش ئاللاھنىڭ تەقدىرىگە قارشى چىقىشتىن باشقا نەرسە ئەمەس. بۇ ھەقىقەتنى ئاللاھ كىتابىدا مۇنداق بايان قىلماقتا: ئىنسانلار ئىمان ئېيتتۇق دەپ قويۇش بىلەنلا سىنالماي تەرك ئېتىلىمىز دەپ ئويلامدۇ؟ ئەنكەبۇت، 2-ئايەت. ئاللاھ سىلەردىن ھەقىقىي جىھاد قىلغانلارنى، بەرداشلىق بەرگۈچىلەرنى سىناپ ئايرىماي تۇرۇپ، جەننەتكە كىرىشنى ئويلامسىلەر؟ ئال ئىمران، 142-ئايەت. ئىنساننىڭ تەقدىرى تاللاش دېدۇق. ئىنسان تاللاشنى پەقەت ھۆر ئىرادىسى بىلەن ئەمەلىيلەشتۈرىدۇ. ئۇنداقتا بۇ ئىرادە قانداق ئىرادە؟ چەك چېگرىسى بارمىدۇ؟ مۇتلەقمۇ ياكى چەكلىكمۇ؟ ئاللاھنىڭ چەكسىز ئىرادىسى بىلەن ئىنساننىڭ چەكلىك ئىرادىسى ئوتتۇرىسىدىكى زىل مۇناسىۋەت نېمە؟ بۇ سوئاللارنىڭ جاۋابىنى يەنىلا قۇرئاندىن ئىزدەپ كۆرەيلى. قەدىرلىك قېرىنداشلار، مەن ھازىر سىلەر بىلەن بىرلىكتە قولۇمدىكى بۇ ئىمان ئىنساننىڭ بەخت سائادىتى دېگەن مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى چۈشەن نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان. ئەمما باتۇر قاراخانلى جېنىم دوستۇم، قېرىندىشىمنىڭ تىرىشىشى بىلەن ئۆزىنىڭكى ئىشتىن سىرتقى ۋاقىتلىرىنى پايدىلىنىپ تەرجىمە قىلىپ چىققان بۇ كىتابنى سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمەن. بۈگۈن 13-دەرسنى قايتا قىلدۇق. يەنى ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن كىتاب 2-بابتا، ئىنساننىڭ تەقدىرى تاللاشتۇر دېگەن مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمەن، جېنىم دوستلىرىم. ئەمدى ئىرادە ھۆرىيىتى. تامام، ئىنساننىڭ تەقدىرى تاللاشكەن. ئۇنداق بولسا ئىرادە ھۆرىيىتىنى بىر چۈشىنىپ باقىلى. ئىنساننى ھايات سەھنىسىنىڭ ئارقىسىغا ئىتتىرىدىغان ھەر قانداق دىن ۋە ئىدېئولوگىيە ئىشنى باشتىلا خاتا باشلىغان بولىدۇ. گەرچە بەزىلەر كىتاب مەركەزلىك بىر دىن چۈشەنچىسىنى توختىماي تەكىتلەپ، ئومۇملاشتۇرۇشقا تىرىشىۋاتقان بولسىمۇ، ئەمما ئىسلام ئىنسان مەركەزلىك بىر دىندۇر. بۇ سەۋەبتىن كىتابلار ئىنسانغا ئەۋەتىلگەن. ئىنساننى ئىككىنچى ئورۇنغا قويغان بىر ئەقائىد، بىر تەپسىر، بىر رىۋايەت، بىر فىقىھ ئىلمىمۇ بىرىنچى قەدەمدىلا ئىشنى خاتا باشلىدى دېمەكتۇر. شۇنى ئېنىق ئايدىڭلاشتۇرۇش لازىمكى، ئىنسان ئاللاھنىڭ قۇلى ۋە مالى ئەمەس، بەلكى بەندىسى ۋە خەلىپىسىدۇر. بۇ سەۋەبتىن ئاللاھ ئىنسانغا خوجايىن مالىغا مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلمىغان. قۇلنىڭ خوجايىنىغا ئىتائەت قىلىشى زۆرۈرىيەتتۇر. لېكىن بەندىنىڭ ئىتائىتى ئىرادىنى ئاساس قىلغان ئىتائەتتۇر. بۇ سەۋەبتىن ئىرادىنى ئاساس قىلغان ئىتائەتنىڭ مۇكاپاتى جەننەتتۇر. ئىرادە ھۆرىيىتى ئاللاھ ئىنسانغا بەخش ئەتكەن ئەڭ چوڭ، كاتتا نېمەتتۇر. بۇ نېمەتنى توغرا ۋە لايىقىدا ئىشلىتىش بەندىلىك تەقەززاسىدۇر. بۇ نېمەتنى ئىسراپ قىلغۇچى ئەسلىدە ئۆزىنىڭ ھاياتىنى زايە قىلىۋەتكەن بولىدۇ. ئىرادىسىنى ئاللاھقا لايىق بەندە بولۇش يولىدا ئىشلەتمىگەن بىر كىشى ئۆزىگە بەخش ئېتىلگەن ئىرادىنى يامانلىققا ئىشلەتكەن بولىدۇ. ئىرادىنى يارىتىلىش مەقسىتىگە ئۇيغۇن شەكىلدە ئىشلەتمىگەندە، ئۇ ھۆرلۈك ئېلىپ كېلىشنىڭ ئورنىغا قۇللۇق، يەنى كۆنۈپ قېلىش ئېلىپ كېلىدۇ. بۇ سەۋەبتىن ئەتراپىڭىزغا نەزەر سالغان ۋاقتىڭىزدا ئاللاھقا بەندە بولۇشنى تاللىمىغانلارنىڭ ناھايىتى ئەرزىمەس نەرسىلەرگە قۇل بولغانلىقىنى كۆرۈپ يېتەلەيسىز. ئاللاھتىن غەيرىگە بەندە بولغۇچى پەقەت ئىماننىلا يوقىتىپ قويماستىن، ھۆرلۈكىنىمۇ قولدىن كەتكۈزۈپ قويىدۇ. كۈنىمىزدە مەخلۇقات دەرىجىسىدە ئۆزىدىن تۆۋەن ئورۇندا تۇرىدىغان شەيئىلەرگە، مال-مۈلۈك، دۇنيا ۋە ھەر خىل ئاددىي نەرسىلەرنىڭ قۇلىغا ئايلاندۇرۇلغان ئىنسان ئىمان ئارقىلىق ئىگە بولىدىغان ھۆرىيەت بىلەن ئۇچرىشىپ باقمىغان زامانىۋى مەدەنىيەتنىڭ ئەسەرىدۇر. بىر زامانلار غەرب مەدەنىيىتىنىڭ سوۋېتچە ئىزاھاتى بولغان باراۋەرلىك، سافالەت، يوقسۇللۇق، ئاتالەت، ھۇرۇنلۇق ۋە جاھالەت بولغان بولسا، بۈگۈن غەرب مەدەنىيىتىنىڭ ئامېرىكىچە ئىزاھاتىدا ھۆرىيەت، مۇستەملىكە، شەھۋەت ۋە ئادىمىيلىك، ئىززەت، ھۆرمىتىدىن يوقسۇن بولۇش ئەركىنلىكىنى ئىپادىلىمەكتە. بىر تەرەپتە ئىنسان ئىرادىسىنى ئىنكار قىلىپ، ئۇنىڭغا شامالنىڭ قوينىدىكى بىر بايراق مىسالى، بىر ياپراق مىسالى قارايدىغان بىپەرۋا چۈشەنچە، يەنە بىر تەرەپتە ئەركىنلىكنى، نېمىنى خالىسا شۇنى قىلىش دەپ چۈشىنىۋالىدىغان چەكلىك بولغان ئىنسان ئىرادىسىنىڭ ئۈستىدىكى چەكسىز ئىرادىنى رەت قىلىدىغان ھەددىنى بىلمەس چۈشەنچە مەۋجۇت بولۇپ كەلدى. ئالدىنقىسى ئىنساننىڭ ئەقلىنى رەت قىلىپ، ئۇنى مەسئۇلىيەتسىز ھالغا كەلتۈرگەن بولسا، كېيىنكىسى ئىنساندىكى ئىلاھىي ھەدىيە بولغان روھنى رەت قىلىپ، ئىنساننى مەسئۇلىيەتسىز قىلىپ قويماقتا. ئالدىنقىسى ئىنساننى ئاللاھنىڭ ئىنسان ئۈچۈن تەقدىر قىلغان قىممەت قاراشلار، يەنى قەدەردىن تېخىمۇ تۆۋەن بولغان نۇقتىغا چۈشۈرۈپ قويۇپ، ئىلاھىي تەقدىرگە قارشى چىقماقتا. كېيىنكىسى بولسا ئىنساننى ئاللاھ تەقدىر قىلغان قىممەت قاراشلار، يەنى قەدەردىن ئۈستۈن تۇتۇپ، ئىلاھىي تەقدىرگە قارشى چىقماقتا. ئىلاھىي ئىرادە بىر ئىمان مەسىلىسىدۇر. كالامچىلار بۇ تېمىنى مەزھەپ جەڭگى-جېدەللىرىدە ئېغىر تىپلىق توپ سۈپىتىدە ئىشلەتكەن. تەقدىرگە ئىمان ئېيتىشنى ئىرادە ھۆرىيىتىنىڭ قارشى قۇتۇبىغا يەرلەشتۈرۈپ قويۇش، ئىنساننىڭ ئىرادىسىز مەخلۇق ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن پىرقىلەر بىلەن ئىنسان ئىرادىسىنىڭ مۇتلەق ھۆر ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرگەن پىرقىلەرنى خالتا كوچىغا باشلاپ كىرگەن. بۇ دەتالاشلاردا ئىنساننىڭ ئىرادىسىنى ئىنكار قىلىپ، ئۇنىڭ تەقدىرىنى جانسىز مەخلۇقلارنىڭ ۋە ھايۋانلارنىڭ تەقدىرى بىلەن تەڭ دەرىجىگە چۈشۈرۈپ قويغان جەبرچى تەقدىر چۈشەنچىسىنىڭ ئەڭ چوڭ خاتالىقى ئىنساننى خۇددى ئاللاھنىڭ رەقىبىدەك قاراپ، مەسىلىگە بۇ نۇقتىدىن مۇئامىلە قىلغانلىقىدۇر. بۇ چۈشەنچە نەتىجىسىدە ئىنساننىڭ چەكلىك ۋە يارىتىلغان ئىرادىسىنى ئاللاھنىڭ چەكسىز ۋە يارىتىلمىغان ئىرادىسىنىڭ رەقىبىدەك قاراش مۇقەررەردۇر. مەسىلە بۇ نۇقتىدىن تەھلىل قىلىنغانلىقتىن، بەزىلەر مەسىلىنىڭ ماھىيىتىگە قارىماستىن، ئاللاھنىڭ ئىرادىسىنى قۇتقۇزۇشنى ئۆزىگە ۋەزىپە قىلىۋالغان. نەتىجىدە رەددىيە سۈپىتىدە ئوتتۇرىغا چىققان بىر مەنتىقسىز زوق ۋە ئىشقنىڭ تۈرتكىسىدە ئىنساننىڭ ئىرادىسىنى ئىنكار قىلىشقا باشلىغان. بۇ جەرياندا قىلىۋاتقان ئىشنىڭ دىننى ۋە ئىماننى قۇتقۇزىدىغان بىر خىزمەت ئىكەنلىكىگە باشقىلارنى ئىشەندۈرۈش ئۈچۈن ئىلاھىي ئىرادە رەت قىلىنىۋاتىدۇ، ئىماندىن چىقىپ كېتىۋاتىمىز شوئارلىرىنى كۈچىنىڭ بارىچە توۋلىغان. ھالبۇكى، ئىشنىڭ ھەقىقىتى ئۇنداق ئەمەس ئىدى. لېيىغان سۇ تىنىپ سۈزۈلگەندە بۇ ھەقىقەت ئوتتۇرىغا چىقتى. ئىنسان ئىرادىسىنى ئىنكار قىلىدىغان بۇ چۈشەنچە نۇقتىسىدىن قارىغاندا، يۇقىرىدىكى سوئالنىڭ جاۋاب ھەئە، شۇنداق ئىدى. بۇ مەنتىقىگە ئاساسلانغاندا، ئىنسان ئاللاھ ئۈچۈن، ئىنسان ئىرادىسى ئىلاھىي ئىرادە ئۈچۈن بىر خەۋپ تەشكىل قىلغان ئىدى. بۇ سەۋەبتىن ئاللاھنى ياخشى كۆرىدىغانلار ئىنسان ۋە ئىنساننىڭ ئىرادىسىگە قارشى ئىزچىل كۈرەش قىلىشى كېرەك ئىدى. دېمىسىمۇ ئەھۋال شۇنداق بولدى. بۇنداق چۈشىنىش ئەسلىدە ئاللاھنىڭ تەقدىرىگە، يەنى ئۆلچىمىگە رازى بولماسلىق، ئۇنىڭغا قارشى چىقىشتۇر. نېمە ئۈچۈن؟ بۇنىڭ سەۋەبى ناھايىتى ئاددىي. چۈنكى ئىنسانغا ئىرادىنى بەرگۈچى ۋە ئۇنى ياراتقۇچى ئاللاھتۇر. ئىرادە ئەركىنلىكىنى ئىنساننىڭ تەقدىرى قىلىپ ياراتقۇچى ئاللاھتۇر. لا يەئلەمۇ مەن خەلەقە. ئاللاھ ياراتقىنىنى بىلمەمدۇ؟ مۇلك سۈرىسى، 14-ئايەت. ئاللاھ ياراتقان مەخلۇقلىرىنى بىلگەنلىكى ئۈچۈن مەۋجۇدىيەت ئىچىدە ئىنساننى تاللاپ، يەر يۈزىگە خەلىپە، ۋەكىل، نائىب قىلدى ۋە ئىنسانغا ئۆز روھىدىن پۈۋلىگەندەك ئۆز ئىرادىسىنى بەردى ۋە بۇ ئارقىلىق ئىنساننى باشقا مەخلۇقاتلاردىن ئۈستۈن قىلدى. مانا بۇ، ۋەلەقەد كەررەمنا بەنى ئادەم. شۈبھىسىزكى، بىز ئادەم بالىلىرىغا ئىرادە ئەركىنلىكى، ئەقىل ۋە ئاڭ بەخش ئېتىپ نېمەت بەردۇق، ھۆرمەتلىك قىلدۇق. ئىسرا 70-ئايىتىنىڭ مەنىسىدۇر، قەدىرلىك قېرىنداشلار. ئەقىدە ئاللاھنىڭ قۇدرىتى ۋە تەقدىرىگە ئىمان ئېيتىش بىلەن كۈچەيگەندەك، دىنىي پائالىيەت، ئەمەلمۇ ئىنساننىڭ ئىرادە ۋە تاللاش ئەركىنلىكى بىلەن يۇقىرى كۆتۈرۈلىدۇ. ئەگەر ئۇنداق بولمايدىكەن، مۇشرىكلارغا ئوخشاش، مۇبادا ئاللاھ خالىغان بولسا ئىدى، بىز شېرىك كەلتۈرمەيتتۇق چۈشەنچىسىگە ئىگە بولۇشى مۇقەررەردۇر. تۆۋەندىكى ئايەت جەبرىچى تەقدىر ئەقىدىسى تايانغان ئەڭ مەشھۇر دەلىلدۇر. ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھ خالىماي تۇرۇپ، سىلەر خالىيالمايسىلەر. تەكۋىر، 29-ئايەت. بۇ ئايەت ئاللاھنىڭ ئىنساننىڭ ئىرادىلىك بىر مەخلۇق بولۇشىنى خالىمىغانلىقى شەكلىدە شەرھلىنىپ كېلىندى. ھالبۇكى، ئايەتتە بۇ مەنىنى ئىپادىلەيدىغان ئەڭ كىچىك بىر ئىشارەت، ئىما يوق. ئەكسىچە، بۇ ئايەتتە تەقدىرگە ئىماننىڭ ئاساسى بولغان بىر ئىمان ئاساسى ئەسلىتىلمەكتە. ئاللاھ خالىمىغان ھېچقانداق بىر نەرسە مەۋجۇت بولمايدۇ. ئاللاھ خالىمىغان ھېچقانداق بىر ئىش ۋۇجۇدقا چىقمايدۇ. بۇنىڭغا ئىمان ئېيتىش مۆمىنلىكنىڭ بىر شەرتىدۇر. ئاللاھ ئىنساننىڭ تاللىشىنى خالىغان، ئىنسانغا ئۆز ئىرادىسىدىن ئىرادە، ئۆز قۇدرىتىدىن بىر قۇدرەت بەرگەن بولسا، بىرسى چىقىپ ئاللاھقا، ياق رەببىم، سەن ئىنسانغا ئىرادە بەرسەڭ بولمايدۇ. ئىنسانغا كۈچ-قۇۋۋەت بېرەلمەيسەن. ئىنساننى تەقدىرىڭگە شېرىك ۋە مەسئۇل قىلالمايسەن دېگەن مەنىدە بىر مۇئامىلە قىلالمايدۇ. ئاللاھ ئىنساننىڭ خالىشىنى ئىرادە قىلغان ۋە ئىنسان ئاللاھنىڭ ئىزنى ۋە ئىرادىسى بىلەن خالىماقتا. ئىنسان ئىرادىسىنى ياراتقان ۋە ئىرادىسىنى ئىشلىتىشكە بۇيرۇغۇچى ئاللاھتۇر. بۇ ئايەتنى مانا بۇ شەكىلدە چۈشىنىش كېرەك. ئاللا ئىنساننىڭ خالىشىنى ئىرادە قىلغان ۋە ئىنسان ئاللانىڭ ئىزنى ۋە ئىرادىسى بىلەن خالىماقتا. ئىنسان ئىرادىسىنى ياراتقان ۋە ئىرادىسىنى ئىشلىتىشكە بۇيرۇغۇچى ئاللاھتۇر. ئىنسان ئىرادىسىنى ياراتقان ۋە ئىرادىسىنى ئىشلىتىشكە بۇيرۇغۇچى ئاللاھتۇر. بۇ ئايەتنى مانا بۇ شەكىلدە چۈشىنىش كېرەك. ئاللاھقا شېرىك قوشقانلار، ئاللاھ خالىمىسا بىز شېرىك قوشمايتتۇق دېگەندە، ئاللاھنىڭ خەلقنىڭ ئەسلىدە ئىنسان ئۈچۈن بىر سىرنىڭ كاپىر، بىر سىرنىڭ مۆمىن بولۇشى ئەمەس، بەلكى ئىمان ۋە كۇپۇرنى تاللاش قابىلىيىتى بولغان ئىرادە ئىكەنلىكىنى نەزەردىن ساقىت قىلغىلى بولمايدۇ. نەزەردىن ساقىت قىلغان ئىدى. ئەلۋەتتە، ئاللا خالىسا ۋە ئىرادە قىلغان بولسا، ئۇلار شېرىك كەلتۈرمەيتتى، قوشۇلمايتتى. ئاللا خالىغان بولسا، شېرىك كەلتۈرمەيتتى. بىز سېنى ئۇلارغا كۆزەتچى قىلغىنىمىز يوق. ئەنئام سۈرىسى 107-ئايەت. ئۇنداقتا ئۇلارنىڭ شېرىك قوشۇشىدا ئاللاھنىڭ بىر دەخلى يوق. ئەگەر بۇنداق دېسە، ئۇلارغا ئاللاھ تۆھمەت قىلغان، ئۇلارغا ئاللاھقا تۆھمەت قىلغان بولىدۇ. ئۇلار قاچانكى ئېزىشنى خالىغان، كۇپۇرنى تاللىغان بولسا، ئاللاھ ئۇلارنى شۇ ۋاقىتتىن باشلاپ ئازدۇرغان ئىدى. قانداق ئازدۇرغان؟ ئۇلار كۇپۇرغا يۈزلەنگەندە ئىشلەتكەن تىل، ئاۋاز، ئېنېرگىيە، ھايات ۋە كۇپۇرنى تاللىغان ئىرادىسىنى ياراتقۇچى ئاللاھتۇر. ئاللاھنىڭ ئازدۇرۇشى مانا مۇشۇنداق بولىدۇ. ئۇلار ھەقتىن بۇرۇلۇپ كەتكەندىن كېيىن، ئاللاھ ئۇلارنىڭ دىللىرىنى ھىدايەتتىن بوغۇۋەتتى. سەپ، 5-ئايەت. ئۇلار ئەمەللىرى ئارقىلىق بۇرۇلغانلىقتىن، ئاللاھمۇ ئۇلارنىڭ ئەقىدىسىنى بۇرۇۋەتكەن ئىدى. چۈنكى ئاللاھ قەلبلەرنىڭ ھەقىقىي ساھىبى ۋە مۇقەللىبىل قۇلۇب، قەلبلەرنى ئۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللاھ قۇرئاندا ئىنسانغا ئىرادە بېرىشتىن تارتىپ ھەر نەرسىنى بېرىشكە قادىر ئىكەنلىكىنى بايان قىلماقتا. يەنى ئۇلار ئەمەللىرى ئارقىلىق بۇرۇلغانلىقتىن، ئاللاھمۇ ئۇلارنىڭ ئەقىدىسىنى بۇرۇۋەتكەن. چۈنكى ئاللاھ قەلبلەرنىڭ ھەقىقىي ساھىبى ۋە مۇقەللىبۇل قۇلۇب، قەلبلەرنى ئۆرۈپ، چۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللاھ قۇرئاندا ئىنسانغا ئىرادە بېرىشتىن تارتىپ ھەر نەرسىنى بېرىشكە قادىر ئىكەنلىكىنى بايان قىلماقتا. دۈشمىنىڭلارغا يەتكۈزگەن مۇسىبىتىڭلارنىڭ يېرىمى سىلەرگە يەتكەندە، بۇ مۇسىبەت قەيەردىن كەلدى دەپ سورامسىلەر؟ ئېيتقىنكى، ئۇ سىلەرنىڭ ئۆزەڭلاردىن كەلدى. ئاللاھ ھەقىقەتەن ھەر نەرسىگە قادىردۇر. ئال ئىمران، 165-ئايەت. شۇنداق، ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر. ئاللاھ نېمە ئۈچۈن مۇشۇنداق ئاخىرلاشقانلىقى ھەققىدە ئويلىنىپ باقتىڭلارمۇ؟ بۇ يەردە ئاللاھ مۆمىنلەرگە يەتكەن مۇسىبەتنى ئۇلارنىڭ ئۆزلىرى تاللىغانلىقىنى، ئۆزلىرى بەلگىلىگەنلىكىنى، قىلمىشلىرى سەۋەبلىك بۇ ئاقىۋەتكە دۇچار بولغانلىقىنى بايان قىلماقتا ۋە مۇنداق دېمەكتە: ئاللاھ دەرگاھىدا بالانى تەلەپ قىلىش، رازىلىقى ياكى غەزىپىگە سەۋەبچى بولۇشنى بەندىنىڭ قىلمىشىغا مۇناسىۋەتلىك قىلىش قۇدرىتىگە ئىگە. يەنى ئاللاھ بەندىگە خالىغىنىنى تاللاش كۈچىنى بېرىش قۇدرىتىگە ئىگە. ئاللاھ قادىر بولغان ھەممە نەرسە ئىچىدە بۇمۇ بار. قۇرئاندا ئىرادىنىڭ ئاللاھنىڭ سۈننىتىدىكى ئورنىنى، يەنى ئىنساننىڭ ياخشى ۋە ياماننى تاللاشقا قادىر ئىكەنلىكىنى ئەكس ئەتتۈرىدىغان نۇرغۇن ئايەت بار. تۆۋەندە بىر قانچە مىسال كەلتۈرەيلى. نەپسكە ۋە ئۇنى ياراتقۇچىغا، ئۇنىڭغا فۇجۇر ۋە تەقۋا، يامانلىق ۋە ياخشىلىقنى بىلدۈرگۈچىگە قەسەمكى، نەپسىنى پاكلىغان كىشى چوقۇم مۇرادىغا يېتىدۇ. بۇنى كىرلەتكەن، بۇلغىغان كىشى زىيان تارتىدۇ. شەمس، 7-ئايەتتىن 10-ئايەتكىچە. شۈبھىسىزكى، ئۇنىڭ ئىنسانغا يولنى كۆرسەتتۇق. ئۇنىڭغا يولنى كۆرسەتتۇق. خالىسا شۈكۈر قىلغۇچى بولىدۇ، خالىسا كۇپۇر قىلغۇچى بولىدۇ. ئىنسان سۈرىسى، 3-ئايەت. ئاللاھ سىلەرنى ياراتتى، سىلەردىن بەزىڭلار كۇپۇرلۇق قىلغۇچىدۇر، بەزىڭلار ئىمان ئېيتقۇچىلاردۇر. ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. تەغابۇن، 2-ئايەت. ئۇلاردىن بەزىسى ئىمان ئېيتتى، بەزىسى كاپىر بولدى. بەقەرە، 253-ئايەت. مانا بۇ ئايەتلەر ئىنسان تەقدىرىنىڭ تاللاش ئىكەنلىكىنى بايان قىلماقتا. ئۆز خاھىشى بويىچە مۇئامىلە قىلىنغاندا، قۇرئاندىكى بەزى ئايەتلەرنى جەبىر ئەقىدىسىگە ماس ھالدا تەئۋىل قىلغىلى بولىدۇ. ھالبۇكى، قۇرئان ئۆزىدە زىتلىق بارلىقىدىن ئىبارەت ئازغۇن قاراشنى قاتتىق رەت قىلىدۇ. بۇ ئەھۋالدا ئىككى خىل چۈشەنچىدىن بىرسىنى خاتا دېيىشىمىزگە توغرا كېلىدۇ. قايسى چۈشەنچىنىڭ خاتا ئىكەنلىكىنى ئايرىش ئۈچۈن ئۆلچەم قىلىنغان ئۇسلۇب قۇرئان تەلىماتىنى ئۆزىنىڭ بىر پۈتۈن گەۋدىسى ئىچىدە ئىدراك قىلىپ، رەسۇلۇللاھنىڭ سۈننىتى ۋە چۈشەندۈرۈشى بىلەن بىرلەشتۈرىدۇ. مانا بۇ ئەھۋالدا ئىسانىڭ ئىرادە ئەركىنلىكىنى رەت قىلىشنىڭ قۇرئاننى رەت قىلىش بىلەن ئوخشاش ئىكەنلىكىنى بىلىپ يەتكەن بولىدۇ. تەقدىرگە مۇناسىۋەتلىك ئايەتلەرنى مۇنداق شەكىلدە چۈشىنىش ئەڭ توغرىدۇر. ئىنساننىڭ ھۆرلۈكى ھەققىدە توختالغان ئايەتلەر ئىنسانغا مۇناسىۋەتلىك بولۇپ، بۇلار ئىنساننىڭ مەسئۇلىيەت دائىرىسىنى ۋە ئىرادىسىنىڭ چەك-چېگرىسىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئاللاھنىڭ مۇتلەق ئىرادىسى ۋە قۇدرىتى ھەققىدە توختالغان ئايەتلەر ئاللاھقا مۇناسىۋەتلىك بولۇپ، ئىنساننىڭ چەكلىك ئىرادىسى ئاخىرقى نۇقتىغا ئۇلىشىپ، ياراتقۇچىنىڭ چەكسىز ئىرادىسى باشلىغان نۇقتىنى كۆرسىتىپ بېرىدۇ. تەقدىر ئۆزىدىن مەلۇم بولۇپ تۇرغاندەك، ھەر نەرسىنىڭ ئورنىنى، ئۆلچىمىنى، قانۇنىنى، ماكانىنى ۋە زامان بويىچە، يەنى ئىرادىسىنى ئىشلەتكەن كىشىلەر. تەقدىر ئۆزىدىن مەلۇم بولۇپ تۇرغاندەك، ھەر نەرسىنىڭ ئورنىنى، ئۆلچىمىنى، قانۇنىنى، ماكانىنى ۋە زامانىنى كۆرسىتىپ بېرىدۇ ئەمەسمۇ؟ نەرسىنىڭ ئورنىنى، ھەر نەرسىنىڭ ئورنىنى، ئۆلچىمىنى، قانۇنىنى، ماكانىنى ۋە زامانىنى كۆرسىتىپ بېرىدۇ ئەمەسمۇ؟ ئىرادىسىنى ئىشلەتكەن كىشىلەر تارىخ بويىچە زۇلۇمغا ۋە نەپسى خاھىشىغا تايانغان تۈزۈملەرنى ئەنسىرىتىپ، يەنى نېمە دېگەن گەپكەن دېسە، ئىرادىسىنى ئىشلەتكەن كىشىلەر تارىخ بويىچە زۇلۇمغا ۋە نەپس خاھىشىغا تايانغان تۈزۈملەرنى ئەنسىرىتىپ، قورقۇتۇپ كەلگەن. ئىنسانىيەتنىڭ ئۆزگەرمەس ئىلاھىي قىممەت قاراشلىرىنى ئۆزىگە ئۇل قىلمىغان تۈزۈملەر ئىرادىسىدىن ئاكتىپ پايدىلىنىدىغان، شەرىئىتىنى شەكىللەندۈرەلىگەن كىشىلەرنى ھاكىمىيىتى ئۈچۈن خەۋپ دەپ قارايدۇ. يەنى، ئىنسانىيەتنىڭ ئۆزگەرمەس ئىلاھىي قىممەت قاراشلىرىنى ئۆزىگە ئۇل قىلمىغان تۈزۈملەر ئىرادىسىدىن ئاكتىپ پايدىلىنىدىغان شەخسىيىتىنى شەكىللەندۈرەلىگەن كىشىلەرنى ھاكىمىيىتىگە ئوچۇق خەۋپ دەپ قارايدۇ. ئۆتمۈشتىن بۈگۈنگىچە ئەھۋال مانا مۇشۇنداق بولۇپ كەلدى. مانا بۇ سەۋەبتىن ئەمەۋى خەلىپىسى ئابدۇلمەلىك بىن مەرۋان جەبرىي چۈشەنچىسىنى رەت قىلىپ، ئىنسان ئىرادىسىنى ھىمايە قىلغان. ھەسەن ئەل بەسرىنى ئازارلاپ ئەۋەتكەن مەكتۇپتا، مۆمىنلەرنىڭ ئەمىرى سەندىن نەقىل قىلىنغان بۇ سۆزلەرنى ياقتۇرمىدى، دەپ تەھدىت قىلغان، تەھدىت سالغان. ھەسەن ئەل بەسرىمۇ يازغان جاۋاب مەكتۇبىدا ئىنساننىڭ ئىرادە ۋە تاللاش ئەركىنلىكىگە ئىگە ئىكەنلىكىنى قۇرئان ئايەتلىرى بىلەن ئىسپاتلاپ مۇنداق دېگەن ئىدى. سەلەفىيلىرىمىز ئارىسىدا ئىنسانلارنىڭ تاللاش ئەركىنلىكىنىڭ بارلىقىنى ئىنكار قىلىدىغان ھېچكىم يوق ئىدى. شۇڭا ھېچكىم بۇ ھەقتە تالاش قىلمىغان، چۈنكى ئۇلار بۇ مەسىلىدە ھەمپىكىر ئىدى. بىزنىڭ بۇ مەسىلە ھەققىدە توختىلىشىمىز بەزىلەرنىڭ ئۇنى ئىنسان ئىرادىسىنى رەت قىلىپ بىدئەتكە پاتقانلىقى سەۋەبىدىندۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. يەنى مىشە كەلگۈچە 263 دانە دىپنوت، يەنى ئىزاھات ئۆتەپتۇ بۇ كىتابتا، جېنىم دوستلىرىم. سەلەفىيلىرىمىز ئارىسىدا ئىنساننىڭ تاللاش ئەركىنلىكىنىڭ بارلىقىنى ئىنكار قىلىدىغان ھېچكىم يوق ئىدى. شۇڭا ھېچكىم بۇ ھەقتە دەتالاش قىلمىغان. چۈنكى ئۇلار بۇ مەسىلىدە ھەمپىكىر ئىدى. بىزنىڭ بۇ مەسىلە ھەققىدە توختىلىشىمىز بەزىلەرنىڭ ئۇنى ئىنسان ئىرادىسىنى رەت قىلىپ بىدئەتكە پاتقانلىقى سەۋەبىدىندۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئىمان ئىنساننىڭ بەختى دېگەن مۇنۇ قولۇمدا تۇتقان كىتابتىن تەدبىر ياي سىن دەرسلىرى، ئىمان ئىنساننىڭ بەختى 13-دەرستە سىلەر بىلەن بۇ كىتابنى بىرلىكتە ئوقۇۋاتىمىز، جېنىم دوستلار. يەنە بىراز سەبرىڭلارنى زورلايمەن، جېنىم دوستلىرىم. يەنى 42 مىنۇت بوپتۇ. بۇنى بىز ئاخىرىنى بىر قايتا ئەگەر بىراۋ ھاراق ئىچكەندە ئۇنى ھېچكىم كۆرمىگەن، يۇقىرىدا تىلغا ئېلىنغان بۇزۇقچىلىققا سەۋەب بولمىغان بولسا، بۇنداق ئەھۋالدا ئۇنىڭ بۇ قىلمىشى ئاللاھ بىلەن ئۆزى ئوتتۇرىسىدىكى ھەق-ھوقۇقنى دەپسەندە قىلىش بىلەن چەكلەنگەن بىر گۇناھقا ئايلىنىدۇ. ئۇنىڭ بۇ قىلمىشى بەندە ھەق-ھوقۇقىنى دەپسەندە قىلىش باسقۇچىغا يەتمىگەن بولىدۇ. بۇ سەۋەبتىن ئاۋامنىڭ ھەق-ھوقۇقىنى دەپسەندە قىلغانلىقنىڭ جازاسى بولغان ھەد ئىجرا قىلىنمايدۇ. سەھۋەنلىك بىلەن ئۆلتۈرۈلگەن بىر كىشى ئۈچۈن ئىسلام قانۇنىدا بىر قۇلنى ئازاد قىلىشنىڭ جازا سۈپىتىدە بەلگىلىنىشى ئىسلام شەرىئىتىدە ھۆر بولالماسلىق ئۆلۈم، ھۆرلۈكنىڭ ھايات ۋە تىرىلىش دەپ قارىغانلىقىنىڭ ئەڭ تىپىك مىسالىدۇر، دەلىلىدۇر. يەنە بىر كىشىنى قەستەن ئەمەس، سەۋەنلىك بىلەن ئۆلتۈرگەن ياكى ئۇنىڭغا سەۋەب بولغان بولسا، ئۇنىڭ ئورنىغا مەنا نۇقتىسىدىن ئۆلۈك دەپ قارىلىدىغان بىر قۇلنى ھۆرلۈككە ئېرىشتۈرۈپ، ئۆلتۈرگۈچىنىڭ ئورنىغا تىرىلدۈرۈشى لازىم. ئۇ ئۆلتۈرۈش سەۋەبلىك ھاياتقا تاجاۋۇز قىلغان ئىدى. قۇل ئازاد قىلىش ئارقىلىق ھاياتقا تۆھپە قوشۇپ، خەلقنى سەۋەنلىك تۆھپە قوشۇپ، خاتالىقى سەۋەبلىك پەيدا بولغان سەلبىي نەتىجىنى قۇل ئازاد قىلىش ئارقىلىق ئىجابىي ھالغا كەلتۈرۈپ، خاتالىقنى يەڭگىللەتكەن بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئەمدى ھىدايەت ۋە زالالەت دېگەن مەزمۇن 176-بەتتە ئىكەن. بىز ئىنشائاللا، كېيىنكى سائەتلىك دەرسلىرىمىزدە يەنە ئۆگىنىشىمىزنى مۇشۇ كىتابتىن داۋاملاشتۇرىمىز. شۇڭلاشقا بۈگۈنكى ئىنساننىڭ تەقدىرى تاللاشتۇر، ئىرادە ھۆررىيىتى دېگەن مۇنۇ ئىككى ماۋزۇنى بىرلىكتە ئۆگىنىپ تۈگەتتۇق، جېنىم دوستلىرىم. كېلەر سائەتتە يەنە كۆرۈشەرمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا بەرىكاتۇ. ئىستانبۇلدىن، زەيتۇنبۇرنۇدىن دوستۇڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق سىلەر بىلەن بىرلىكتە ئۆگەندى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا بەرىكاتۇ.